مے چھ پیر حضرت مولانا مفتی محمد ایوب صاحب نقشبندی دامت برکات ملالیہ حضرت اس اگد سان سائیڈ بیان کر ام برو چھ مے واکون بے ون بہ ایک ہتس کھپتن نماز پرخ ونگے ایک جائے تم تام کرن سب دے تام کرت مے دپ چھنا سلا بگس مفتی صاحب سی سید از رات سان سان سائیڈ اس کھتوس ہز بہ سوم وس مز پت کی ییلی بزرگن نش گسان چھ اگر انسانس وچھن اس پھلن چھا نیک کنا یہ فلن چھ اللہ تعالیٰ سن ٹوٹ کن اتھ چھ نشانی پانے بیان کرمز رسول پاک علیہ السلام کتاب زہدس مچ عبداللہ بن مبارک رحمۃ اللہ علیہ روایت کرمز درج سیدنا ابن عباس رضی اللہ عنہما چھ راوی دپان مے کور عرض یا رسول اللہ اللہ تعالیٰ سن ولی کس حض اللہ تعالیٰ سن ٹوٹ کس تمو فرمو واپس رسول پاک علیہ الصلوۃ والسلام فرموک اللہ تعالیٰ سن ولی چھ سو یل تمس کن انسان وچھان چھ یا یل تمس سن انسان بہوان چھ ذکر اللہ پروردگار چھ یاد یل کانس انسانس کن وچھت یا تمس سن کلام کریت یا تمس سن بہت کت کریت انسانس اللہ تعالیٰ یاد پی زانن گوس یہ اللہ تعالیٰ سنو ولیو مز یل وی مفتی صاحب اللہ تعالیٰ سنو اولیاء مزن مل نظر پہ ملاقات انسانس گسان دل معطر یم گمت آسان تم ہکن ام چیز گوئی دت ات پیو یاد تسبیح پہ پی نظر انسان چھ زیادہ پھران کی مگر یل یہندین صحبتن مز گسان ات چھ تسبیح پہ تہ نظر یہ نشانی یمن میز کر تسبیح بہ ون بہ کیا پر اتھی درو مے اللہ تعالیٰ ذہنس مزن مے پیو حدیث مبارک یاد کہ اک صاحب صوب آو غالبن عبدالرحمن بن عوف رضی اللہ عنہ یا چھ حضرت عبی بن کعب رضی اللہ عنہ ترمذی مچھ روایت تم کور عرض یا رسول اللہ مے حض معمولاتو خاطر ٹائم اخ کوڑمت بس یسان تا ژور حصہ کریں ژورمس حصس مز بہ یسان تہ پہ درود پاک رسول پاکو فرموس مرحبا اگر زیادہ پہم کرک سہ گئی بہتر عرض کرن تیل کرو نصف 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 پڑ پڑو تہ درود نصفس پڑو باقی معاملات فرموس مرحبا بہتر چھ مگر اگر زیادہ کرس سہ گئی زیادہ اصل فرموس تیل کر بہ ترمس حصس حضور فرمود بہتر چھ مگر اگر زیادہ کرک سہ گئی زیادہ اصل عرض کرن تیل کر بہ سرسی ٹائمس تہ پہ کیا درود حض پر بہ آج جمعہ موقع اور جمعہ کس موقع مز گوس خاص اہتمام درودن ہند یہ براہ راست پروردگار سوزان فرشتن ہند ذریعہ حضرت رسول اکرم نش کیاز فرشتن ہند جماعت تان نچان نسائی مچ روایت ان للہ ملائکتن سیاحین فی الارض یبلغونی عن امتی السلام رسول پاکو فرمو علیہ السلام کہ فرشتن ہند جماعت پروردگارن تھمز دنیا مز تمن چھ صرف اکی کام کہ اس تو امتی رسول پاکن درود و سلام چھ سوزان دور پٹن تم چھ سو درود جمع کرا واتناوان چھ در خدمت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم صاحب صبح کرو تارز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا یل تو یم دنیا تشریف نیو تم پت حض کیا تمہن اس گمان کی یل انسان مران چھ یہ مے سیت رلان کیا چھنا میون گس یہ معاملہ تہ ست گئی سارنی سیت یا کم آش خدا یم سن جسم محفوظ ہے مگر عموماً چھ یہ حالات تمہن گو یہ گمان جواب دیت واپس رسول پاک علیہ السلام ابو داؤدس مچ روایت فرموک نا مے ست چھ یہ معاملہ کی ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء پروردگارن چھ زمینس پہ حرام کورمت نبین ہند جسم نبی علیہ السلام ہند جسم چھ محفوظ اور تم چھ پنن قبرن مزن زندہ توے چھ درود پاک رسول پاک نس خدمتس مزن واتناوان تو اس لیے اہتمام گوس کرن جمعہ دہ کمیک درود خانی ہند میزا یہ ذہنس مز مے لگ درود پڑھن بیوٹھس بہ مدرسس مز راتس صبح آئے مفتی صوب اور مدرسس مز اشراق پورخ اشراق پرت پت مریدین وغیرہ یوان یا طلبا آسان مفتی صوب پت عام نصیحت کرا ات مزن چھ حضرت فرماوان دپان چھ واریہ انسان یل نہ معاملات اس دیوان دوپک ہے واریہ چھ سوچان کہ اس پرو صرف درود پاک حدیث کرو کہ ہوئی کوٹ اس نہ مے ذہنس مز کالہ اوس پت چھ تم دپان اس پرو صرف درود پاک یوت باقی معاملات کرو نہ اور پت دیت تمو جواب دو اگر یتوی یوت معاملہ آشا تیل آسان باقی معاملات بیان کرمت رسول پاکو یہ اس ہمس خاطر خصوصیت تمس صاحب صوبس متعلق باقین عمومیت مزہ یہ معاملہ اس گھس درود تہ پڑھن درودس ست ست باقی معاملات تہ بہ سوچان خدایا یہ بہ کال بہ سوچان
ye kalay me sochmut os parvardigaran kor ilham hazratan inde zehnas mazan aur jawab dituk mion masle kya go ye shu mamulat gasa allah taala sinin awliyan sit karamat kashif ilhamat atekne dunyas mazan ka ti insan inkar karit am chizuk tazkir shu qurani pakas masti bade misal toy misal dimba allah taala shu wanan sura naml asmadan ke belki sunis taqto sayna hamla karni suleyman alayhi salam mashwar koruk dobuk ye taqto ni usa ek jinan won dobun ye wunas bahazan magar myaz lag yuta time sashmun watnai to tam brom bro asme anumut suleyman alayhi salam dobusna yishun mamle ay yimashu yimashu jahazan yon zaman jahazuz bor shaksa akchu atat Kur'an-ı Pak şu vadan allazi indahu ilmu min al-kitab yo su şagiz emis parvardigaran kitabın ilim os tem ke won ana atika ay yartadda ilayka basa an tuhindis khidmatas mazan su takt toy aso win ashtitwar karnai ay me bro yan ba tem sha asib bin barkhiya kitabın mazma likhet اور حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام چیل وشان جو تم چھو وشان پلک جپکے آو یہ تخت گندس خدمت اس مزن تمو کیا ون فلم ما استقر عنده یل تمو وش کی مستقرا عنده یل تمو پانس بروکن وش تمو ون ہاذا من فضل یہ چھ اللہ تعالی سن فضل یس ام سینس اتس پڑی کرامات ظاہر یوس مگر اللہ تعالی سن دے طرف یل کان چیز خدا سن طرف اس اسا ات کیا اسا ونن مگر اش بات قسمت ات کر بہ کہ تارس سودس پٹ چے ٹو زڑ مکان بنیت لونس پٹ ہاس یل پھول مکان بنو پچ نبر کن زو فریم لکھان اس ہازا من فضل اد گوس لکھو ہازا من فضل جے کے بینک سو چھ الگ معاملہ ہازا من فضل ربی گو یل سو مکان تیار اس یت من سودچ ملاوٹ اس یت من ظلم سید روپے اس آمت ان سو چھ ہازا من فضل یہ چھ غضب خدای سن یہ چھ فضل یہ سودس پڑا بناون یہ ظلم کرے تھا بناون گو ایم واقع سو چھ ترا سمجھ کہ یما اس پیغمبر گو اولیان سو تہ نن دست مبارکن پڑن چھ کرامت ظاہر اچھا تلو بیا اخ واقع زکریا علیہ السلام اس نچک ترامت ام سن رشتہ دار باو زو ون اڑ ون بنز اچک ترامت رکھن خاطر تربیت کرن خاطر ام چھ مسجد اقصا کی زکی جای دیوان جای حضرت زکریا کیا حضرت زکریا علیہ السلام چھ مسجد اقصا تمیز متولی آسان نگران آسان قرآن چھونا کلما دخل علیہ زکریا المحراب وجد عندها رزقا یل حضرت زکریا علیہ السلام ات محراب اس مز اچان اچھ تم وشان نئی نئی میو زبردست رزق تمو ون کا تم چھ من ونا انا لکی ہازا یہ کت سون قالت ہوا من عند اللہ یا سچ میں کنج طرف حضرت مریم علیہ السلام چھن پیغمبر کہ زین چھئی نہ کا پیغمبر زنیو من چھئی نہ آمد کا پیغمبر یہ چھا ولیہ کیا چھا ایم سینس اتس پڑھن چھ پروردگار کرامت ظاہر کران کہ بے موسم ایک پھل چھ آسان ایمس گو ایم تل یہ چھ قرآن با بیان کران بخاری چھ روایت دیز میں ابابکر صدیق سنس اتھائی پڑھ چھ لیکیت روایت کتابن مز روایت غالبن چھ مسلم شریف چھ روایت یا بخاری چھ روایت صاحب صوب آگ دبان دبان زی صاحب صوب اس ملاقات کرن یمن لوگ واریت چیئر یمن چھنا گر گسن لائٹ ہند انتظام چھنا اللہ تعالیٰ کر یمن سدس کرامت ظاہر کہ یم چھ پکان یمن گئے دنونی ستین روشنی برہ پر ظاہر اکس جائے وت اکس اکاند گسن گر بیس گسن ات روشنی گئے زی حصہ اخ پچ اکس برہ برہ بیاکھ پچ یہ گئی نظ کرامت یہ بخاری چھ روایت یہ مسلم یمو دیو کتابو من چھ اکس کتاب مز گو قرآن تو شاد گواہی دیوان حدیث تو شاد گواہی اس لیے اولیاء کرام یم آسان چھ یمن چھ پروردگار کرامت ظاہر توے چھ اس بیان آمد کرنے جناب رسول اکرم علیہ السلام نے طرف کہ مسلمانو اولیاء نس کرو قدر یمن سد مت کرو دشمنی کہ یس ولین سد دشمنی کر امی سد چھ اعلان جنگ کر ذات ذل جلال حضرت بخاری چھ گواہ حدیث قدسی کور بیان رسول پاکو کہ فرمو اللہ تعالیٰ من عادالی ولین فقد آزنتو بالحرب یم کانسی ولی سے دشمنی تھو پروردگار ونا امس سچ چھس بہ اعلان جنگ اچن سہل کتھ اولیان گستاخی کر کانہ